السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم بغيت نستعرض معكم امتحان تجريبي أول درته لتلاميذ السنة الخامسة عندي. بغيت نشوف معكم كيفاش خدموا هذا الامتحان التجريبي. راه عندنا لو سوجي، هذا سوجي تاع تلميذ، وهذه ورقة الإجابة تاع التلميذ. نشوفوا كيفاش التلميذ راه يخمم ويحل من يكون عندها ان اكزامان، اكو سوا اكزامان بلون يعني امتحان تجريبي، ولا اكزامان فينال، ولا اختبار عادي. الوغ نشوفوا لو سوجي على واش يتكلم. عندنا نيفو 5e اني بريمير لي كاتاستروف ناتوريل. نشوفوا لو تكست. Plusieurs fois par an, la télévision montre des images de villes et de villages détruits et de personnes dans la détresse après une catastrophe naturelle. Qui aide dans ce genre de situation? Le tremblement de terre ou appelé séisme, les inondations, les incendies causés par les volcans, les tempêtes, les avalanches de neige sont les plus dangereuses. Après une catastrophe naturelle, des sauveteurs viennent aider les blessés. Ils organisent les secours. Les pompiers, les soldats, les médecins et les infirmiers s'entraident pour sauver les victimes. هذه la première lecture، القراءة الأولى اللي يقرأها التلميذ، وتكون بطبيعة الحال صامتة. أنا قريتها لكم بصوت مرتفع، هي تكون صامتة باش يدخل في النص ويعرف باللي النص راه على بروجي 3، باللي هذا الامتحان راه مبازي على بروجي 3 لي كاتاستروف ناتوريل. واش يفهم التلميذ؟ هنا ديجا راه عنده بعض المفاهيم الأولية، ويزيد يقرأ القراءة الثانية باش يزيد يفهم. Alors, plusieurs fois par an، عدة مرات في السنة، la télévision montre des images، التلفزة تورينا صور نتاع مدن وقرى مدمرة وناس يعني ستريسي، كي نقولوا ناس محبطين، ناس منكوبين. ابخي واش بعد اون كاتاستروف ناتوريل، بعد كارثة طبيعية. كياد دون سو جور دو سيتواسيون، من يساعد في هذا النوع من المواقف. الوغ نبداو لو ترومبلمون دو تير او ابولي سيزم، الزلزال. قلنا لو ترومبلمون دو تير ولا لو سيزم كاع يعنوا لي الزلزال ولا الهزة الأرضية. Les inondations، فيضانات. Les incendies causés par les volcans، الحرائق اللي تسبب فيها البراكين، لأنها البركان ظاهرة طبيعية. Les tempêtes، العواصف ولا الزوابع. Les avalanches de neige، الانهيارات الثلجية. sont les plus dangereuses، يعني هما الأكثر دمارا والأكثر خطورة. هادو 1 2 3 4 5، هاد الخمسة هما الأكثر خطورة. Après une catastrophe naturelle، بعد الكارثة الطبيعية، des sauveteurs viennent aider les blessés. Alors هذا الجواب تاع كياد dans ce genre de situation. les sauveteurs، alors les sauveteurs هما يعني المنقذون، كما كانوا جو من أجل مساعدة المصابين. ils organisent les secours، ينظمون الإنقاذ. شكون هادو لي سوفتور؟ شكون هم؟ لي بومبيي، لي سولدا، لي ميدسان اي لي انفيرميي. لي بومبيي هما رجال الإطفاء، لي سولدا هما كيفاش نسموهم العسكر، لي ميدسان هما الأطباء، ولي زانفيرميي هما الممرضون. سونتريد، يتعاونون بور سوفي لي فيكتيم. كي راه النص بدا يتفهم. من بعد يشوفوا الأسئلة. عندنا compréhension de l'écrit. Quelles sont les catastrophes naturelles citées dans le texte؟ هنا السؤال الأول، quelles sont les catastrophes naturelles؟ قلنا باش نجاوبوا على هذا النوع من السؤال واش نديروا؟ عندنا أداة السؤال اللي هي كال، نقلعوها ونكتبوا les catastrophes naturelles citées dans le texte sont، ما ننسوش هذه sont، ونبدو نشوفوا فيهم ورقة. نشوفوا دوك هذا التلميذ واش دار في ورقة الإجابة. بدا شوفوا معنا دار
واش هي أ؟ هي هذه compréhension de l'écrit. ومن بعد واحد les catastrophes naturelles citées dans le texte وبدا le tremblement de terre. هنايا واش خاصه يزيد son. هنايا يليق يزيد son. هنا يلزمه كلمة son. Les catastrophes naturelles citées dans le texte sont. ويبدا. Alors, le tremblement de terre, les inondations, avec S هنايا عندي les, donc هنايا je dois ajouter un S. Les incendies, les tempêtes, les avalanches de neige. كي نجيو نشوفو هنايا الجواب صحيح، خاصه فقط هاد الاشياء اللي هي صون نساها، وهنا الاس. اذا هنا الجواب راه صحيح، ولكن بتحفظ لازم يزيد هذه صون لانها مهمه جدا. حنا نعطيكم هنايا الموديل تاع كيفاش نصحوا في مثلا في الامتحانات. نشوفوا لا دوزيام كيستيون. La deuxième question, qui sont les sauveteurs qui interviennent? هنا l'outil de la question هو qui. نقلعوا هذه كي باش نجاوبوا اوتوماتيكمون. Alors, les sauveteurs qui interviennent sont. دائما ما ننسوش هذه sont. صحيح؟ ونشوفوا شكون هاد لي sauveteurs، شكون هاد المنقذ. نشوفوا التلميذ واش جاوب. التلميذ واش قال لنا؟ ها هي دو les sauveteurs qui interviennent sont. هنا ما نساش sont. راكم تشوفوا كيفاش حطها في الاول. نساها صح هنا لا، ها هي وين sont. les pompiers, les soldats, les médecins et les infirmiers. نجو نشوفوا هنا ديجا هنا regardez. alors راه شافهم ها هم وين كي intervient. عنده les pompiers صحيح. ايوا les sauveteurs viennent aider. Ils organisent des secours. Les pompiers, les soldats, les médecins et les infirmiers. في ربعة راه ذكرهم. شوفوا إذا الجواب راه كامل هنايا يدي نقطة، لأن كما قلت لكم باللي كل سؤال على نقطة. نفوتوا الثالث. relève du texte un mot de la même famille que trembler. déjà راه عارف relève هذه بلي استخرج. صاي du texte راه هنايا un mot de la même famille. que ça veut dire بلي عندهم un radical identique. يكونوا عندهم هاد لي lettres كيف ومختلفين في السوفيكس. alors نشوفوا التلميذ واش لقى. حيوان 3 je relève un mot de la même famille que واش راه داير trembler tremblement. très bien صحيح. trembler c'est le verbe, tremblement c'est le nom. alors c'est juste يدي العلامة كاملة. دوك نشوفوها في التكست. التكست ديجا رانا نشوفو فيه tremblement. شوفوا نمروا للسؤال الرابع. souligne سطر تحتها souligne le complément circonstanciel de but dans la phrase suivante. هنا عندنا une seule phrase. les pompiers, les soldats, les médecins et les infirmiers s'entraident pour sauver les victimes. نعرفوا le complément circonstanciel de but. la question تاعه pourquoi. دونك نشوفوا واش دار. نعاود نذكركم باللي هذا السوجي تاع التلميذ نفس التلميذ اللي راها ورقته هذه، يعني هذا السوجي راني جبته عليه للامانه باش نشوف طريقه تفكيره. تشوفوا هنايا كي بدا يشوف تاع السؤال الاولي كاتاستروف ناتورال راح حوط عليهم. تشوفوا اش كل تلميذ عنده الطريقه تاع الاجابه تاعه. هنا السؤال الثاني منين قالوا له لي سوفتور شكون راكم تشوفوا كيف مرقمهم، يعني يليق التلميذ انه يلفو اكسبلواتي، يعني هذا السوجي يخدم فيه ما يخليهش نقي، لا يخدم فيه عادي لانه التخمام تاعه يليق يجسده على الورق. خلاص الوغ نشوفوا واش جاوب على السؤال الرابع. ها هي الورقه، ها هنا 4 je souligne le complément circonstanciel de but. كتب la phrase les pompiers, les soldats, les médecins et les infirmiers s'entraident
pour sauver les victimes. Très bien. Ah oui, نسطر عليه. Donc, le complément circonstanciel de but هو pour sauver les victimes. نعرفوا بلي هذا الكومبليمون توجور يكون يبدا pour. من أجل pour وتجي après pour un verbe à l'infinitif. هذه نقرنها لهم وراهم عارفين. Très bien. C'est juste. Alors, il mérite un point. نفوتوا la question numéro 5. Mais au futur. نعاود نذكركم باللي هذا سؤال تاع لا غرامير وهذا تاع لا كونجوغاسيون. دائما قلنا باللي الرابع غرامير والخامس كونجوغاسيون. خلاص. La télévision montre des images des villes détruites. قال لك السؤال mais au futur. هنا كي نشوفوا montre c'est le verbe montrer au présent. il se termine avec eux. ومن بعد عطاوها les télévisions خلاو des images des villes détruites. دونك هنايا يليق التلميذ يشوف باللي الفيتور نضيع عليه اقل من البريزون. صايي ويدير في باله باللي الار هذه في بارتي دو راديكال عندكم باسكو دائما لي فيرب اللي يكملوا اللي فيهم الار وماهيش تاع الانفينيتيف يتخلطوا فيهم التلاميذ. الوغ هنا يفو فيغ اتونسيون. نشوفوا واش دار. عندنا شوفوا je mets au futur les télévisions montreront. alors هنا الاليف ديريكتومون دار الاخر دار لي دي بوين كي هكا. انا ما نبغيش هاد الخدمه صراحه. نبغي يكتب لا فراز كومبليت بصح حنا بويسكو راه داير لي الفيرب ودايره جوست. تشوفوا ها هو لانفينيتيف كنتو تشوفوا ها مونطري هذا لانفينيتيف راكم تشوفوا مونطري. هذا الار تاع الراديكال والاو ار هذه تاع الانفينيتيف تاع البروميي جروب وزادها او ان تي. ça veut dire c'est juste. donc il mérite un point. رايحه نوصيه المره القادمه باش يكتب الجواب كامل كامل. ها ça veut dire باللي لا فراز تعطات كيما هاك دونك نكتبها كامله صاي باش يوالف. ما نعرف علاه هنايا راه مختصر. هذا الاختصار راه شديد جدا. نفوتو دوك للسادس. السادس واش راه يقول جينيرالمون هذا السادس يكون تاع لورتوغراف كومبليت. اكمل عطاوها باللي اكمل. une catastrophe naturelle un phénomène. donc رانا نشوفوا لا ترانزيسيون. هنا عندي une catastrophe وهنا عندي un phénomène. donc هذا الفيمينا وهذا الماسكولين. نطالبين منه الماسكولين. donc naturel. ça y est. donc واش نشوفوا 6 je complète يعني directement نكتب الماسكولين un phénomène naturel avec un seul L. c'est juste avec un seul L. donc il dit le point complet. مليح. alors عرفنا باللي le féminin يكون avec 2 L. شوف فيها. ولو masculin نقلعوا ال والأو تقعد لنا ال فقط. donc c'est juste. بقات لنا la production écrite. la production écrite après un tremblement de terre ou bien un séisme, le sol s'ouvre, il y a des dégâts. Rédige en 4 ou 5 phrases un paragraphe dans lequel tu parles d'un métier qui intervient dans ce genre de situation. هذا اللي قريته سموه السند لو سيبور. منه ينطلق. دونك بداو لينا باللي لو ترومبلمون دو تير باللي هو ولا لو سيزم. من بعد واش يصرى هو الظواهر واش تاهي لو سول سوفغ الارض تفتح. il y a des dégâts هناك خسائر معتبره صحيح وتدمير. rédige اكتب en 4 ou 5 phrases يعني من 4 ل 5 جمل un paragraphe dans lequel tu parles d'un métier. ما قالش هضر لي على لا كاتاستروف ناسيونال واش يصرى فيها لا قال d'un métier qui intervient dans ce genre de situation. ça veut dire un métier اللي يدخل في هذه السيتوياسيون. احنا عرفنا باللي اللي يدخلوا هما هذوك لي 4 سوفتور اللي هما شفناهم في لو تكست اللي هما لي بومبيي لي سولدا لي ميدسان اي لي زانفيرميي. الى هادو 4 يذكر منهم ان ميتي في
هذا قلنا سموه لو سيبور السند. هنا n'oublie pas de utiliser la première personne du singulier. La première personne du singulier اللي هي je. Ça y est. Employer le futur simple. Les verbes يكونوا au futur avec le pronom personnel je. Employer un complément circonstanciel de but. هنا راهم شارطين. Alors هذو سموهم التوظيف. ويتنقطوا احنا كي نقعدوا نحسبوا نشوفوا لو سيبور اسكو راه محترم هاد التعليمه تاع لو سيبور راه في الموضوع ولا خارج عليه، ومن بعد نشوفوا التوظيفات كل واحد على نصف. الوغ هنا منين قال لي 4 و 5 فراز، لا فراز اللي تبدا بالماجيسكول وتكمل بالبوان، ماجيسكول و بوان. ماجيسكول هذه اللي التلميذ يكون عارفها مليح. الوغ هنا utiliser la première personne du singulier لازم يستعمل جو هو الضمير الاول تاع المفرد، يستعمل لو فيتور سامبل، ويوظف ان كومبليمون سيركونستانسيال دو بوت بور ايدي بور سوفي بور اكسترا. وعطاونا لو ترومبلومون دو تير، على خاطر ديجا هنايا راهم ذكرونا بلي ان ترومبلومون دو تير، ما عطاوناش كاتاستروف ناتوريل واحده اخرى. الوغ سيسم، لي بليسي، لي بومبيي، لي ميدسان، لي انفيرميي، لي سوفتور اون مير، لي سولدا، هادو كاع دي سوفتور. صايي. وهنا عندي لي بيير الاحجار، لي طونت الخيم، ولو مارتو بيكور هذاك المارتو هذاك اللي يديروا به يفتوا به الحجره باش يجبدوا من تحتها. هادو دي نو. نشوفوا لي فيرب عطاونا ايدي، سوفي، شيرشي، الي، ترافايي، كاسي، سواني، بيك او، سو بريزي. هنا شوفوا لي فيرب راهم هادو راهم الانفينيتيف. الا بغا يديرهم في الفيتور افيك جو رانا عارفين باللي يزيد اي باسكو كاع راهم بروميي جروب. هذا شوفوا راه في البريزون باش يعس روحه التلميذ. صايي. وإلا كان واحد من هادو بغا يديرها كيما سوفي نقولوا بور سوفي باش يدير كومبليمون دو بوت راه يخليه ان لانفينيتيف، ولا بور شيرشي اكسيتيرا. وعندي لي زادجيكتيف فورت، غراند، نوبل، بغاف، يسحقهم لي زادجيكتيف. نشوفوا التلميذ واش دار لنا في التعبير تاعه. دار بي برودكسيون écrite، خاطر حنا عارفين بلي هذا A compréhension de l'écrit على 6 نقاطي، و B production écrite على 4 نقاطي. لو ميدسان، شوفوا لو ميدسان هذا لو تيتر راه زايد الاس، هذا الاس نورمالمون ما يكونش بلوريال، ما تجيش مع لو. صايي. شوفوا كيفاش بدا، شوفوا التلميذ واش راه كاتب. Le tremblement de terre est une catastrophe naturelle. راه بادي يعرف لنا لو tremblement de terre، راه استثمر لو سيبور السند. هما هضروا على tremblement de terre، راه سماه بلي هو كارثة طبيعية. مليحة، بديه مليحة. هنا يخلي البياض، ومن بعد هنايا شوفوا كون، هنا راه مشطب على هذه نعاودها باسكو quand je serai grande. C'est une fille. Ça y est, comme tu fais grande, féminin. Je serai un médecin toujours. هذا تاع البلوريال. Pour sauver les gens. Alors هذا pour sauver les gens نورمالمون خطره اخرى ان شاء الله راح يسوليني باش يخبرهم باللي راه دار un complément circonstanciel de but. هذا c'est un complément circonstanciel de but. Ça y est. Je travaillerai dans un hôpital. مليحة. شوفوا لو فيرب راه au futur. هو l'emploi تاع la première personne du singulier. مليحة. Point. تشوفوا كيفاه الماجيسكول point. J'utiliserai le stéthoscope. Très bien. Je soignerai les malades. مليحة. C'est un métier très noble. C'est un métier très نوبل. راه استعمل لادجيكتيف اللي راه معطينا في لابواط تاعو. كي نبداو نشوفو حنايا نشوفو لي فراز، نبداو نعدو لي فراز. قالك دو 4 à 5. لا بروميير هاي هنا اللي يعرف فيها لو ترومبلومون دو تير. لا دوزيام من كون جو سوري كونت حتى pour sauver les gens. 2. Je travaillerai dans un hôpital. 3. J'utiliserai le stéthoscope. 4. Je soignerai les malades. هذه 5e déjà ça suffit. زاد هذا التالي c'est un métier très
نوبل. راهم لي فراز نيشان بادين بالماجيسكول مكملين بالبوان. نشوفوا قال لك utiliser la première personne du singulier. رانا نشوفوا فيها راها واضحه مليح. هاي وين جو جي ابوستروف جو. من بعد قال له employer le futur simple. نجو نشوفوا les verbes راهم en futur ولا لا. je serai grande, je serai médecin pour sauver هذا تاع الكومبليمون دو بوت. je travaillerai, j'utiliserai, je soignerai. très bien. راه في الاخر. ومن بعد هنا employer le CCB الكومبليمون سيركونسونسيال دو بوت. ها هو هنا pour sauver les gens. راه داير واحد ولا راه دايره واحد. سي بيان صوف كو هنا يليق on doit souligner le complément circonstanciel de but ونكتبوه كاع سي سي بي يعني كيما هكا باش كي نجو نصححو يفهمنا بلي راه فاهم تلميذ بلي راه داير ان كومبليمون سيركونستانسيال دو بوت. حتى لهنايا لي جون كي نشوف كيما هكا شخصيا يعني عاجبني تعبير ما شاء الله. نجم نعطيه جوسكا 4. يستاهل التلميذ هنا حتى ل4 نقاطي بدون منازع. هاي وينا تري بيان. هذا فيما يخص التصحيح. واش يبقى لي درك نجمع معاكم النقاط ونشوفوا. الوغ هنا عندي 4 5 6 7 8 9 et 10. ها ما شاء الله. احنا ماذا بينا ابنائنا يخدموا. هنا 10. هنايا نديرو الملاحظه باغ اكزومبل كيما هنايا كاسكو جو في écrire excellent عمل ممتاز. كونتينيو. هذه هي فيما يخص درسنا تاع اليوم. بغيت نشارك معكم التصحيح ونعاود نذكر بلي هذا السوجي تاع التلميذ وهذه ورقة الإجابة تاع التلميذ. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.